السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سرت پروفیسر یوٹیوب چینل جگہ دا منڈا۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں۔ مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اس ٹائم بھائی جان اساں موجود ہیں پئے مون مارکیٹ دی مین مارکیٹ دے وچ۔ اتے آئے کھڑے ہیں، تلے ساری مارکیٹ چلدی پئی ہے۔ تے اتھاں سارا کم کیڑھا ہئی، وقاص ہوناں دی جیڑھی میڈم ہے پئی، او ویندی پئی ہے عمرے تے، تے اوندے اساں بچیاں دے چاوݨے ہن کپڑے شپڑے، جیڑھا ساݙا درزی صاحب ہے پیا، جیڑھا تہاکوں اساں ڈیلی ݙکھیندے رہنے ہیں، ملویندے رہنے ہیں۔ سر، السلام علیکم، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ اڳے میں آکھاں بھئی اتھاں نہ مشین ݙسدی ہے، نہ بندہ ݙسدا ہے، کپڑے کتھاں سویندے ہن؟ کپڑے اتھاں سویندے رہندے ہن؟ اچھا۔ اتھاں ہی سیندا ہے۔ مین مطلب اتھاں ہے کم شم زیادہ۔ مین کم اتھاں ہے پیا۔ ہاں۔ بھائیاں کوں جیویں تساں پہلے ولاگ دے وچ ݙیہدے رہندے ہوسو، تے اے انہاں دا سارا سیٹ اپ ہے پیا۔ اتھاں سارے بندے شندے ٻہندے ہن، ماشاءاللہ کتنے، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، اٹھ مشیناں پئین۔ ظاہری ڳالھ ہے، اٹھ کاریگر وی ہوسن۔ کم شم زبردست ہے، کپڑے سوٹ وی آئی پی سیندن بھائی ہونی جیڑھے اساں پاتے ودے ہونے۔ اگر تساں وی سواوݨے تاں ہک واری اتھاں لازمی وزٹ کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ݙردا کیوں کھڑے؟ توں جو آ ڳیا۔ میں آ ڳیا، توں آئے؟ ٻیا سݨا، ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ پیٹ ودھا؟ زبردست۔ ویسے میں آ ڳیا ہوں، جان دے جی میں۔ ہاں۔ ویسے دعا سلام ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یہ سارے کپڑے ہیں؟ یہ تہاݙے علاقے دے ہیں۔ بس استاد دے لہجے توں پتہ لڳ ڳیا میکوں جیڑھا۔ تساں کتھوں دے وے؟ اصل یہ ہے۔ جی، تیری زندگی دی خیر ہووے۔ تساں؟ میں کوٹ ادو۔ نال ہیں پوا تے دور کائنی۔ صحیح ہے۔ باقی سنگت تہاکوں ٻاہر دا ماحول وی ݙکھا ݙیسوں۔ فی الحال کپڑے چا کے نکلدے ہیں۔ کپڑے اسیں چا کے انہاں کوں ݙے کے کپڑے شپڑے، ہے نا؟ اچھا، ہاں۔ Time is too much short, bro. جان، اے سوٹ ہن پئے میرے خیال وچ ست سوٹ ہن پئے میڈم دے وݙے پتر دے۔ اے کتنے ہن؟ اے ترے ہن۔ ترے ہن، اے کیا آہدن؟ اے حارث دے۔ اے چھوٹے جیڑھے انہاں دے بیٹے، انہاں دے ہن پئے، او کتنے ہن؟ اے حسنین دے۔ اے کتنے ہن؟ اے ترے ہن۔ ترے سوٹ ہن، ست تے ترے 10، ترے 13 سوٹ، ترے بنداں دے ہن پئے، ماشاءاللہ۔ اتھوں واپس آئے تاں تریہہ لڳی ودی، میں کہ کیوں نہ مینگو شیک پی گھنوں، تھوڑا جیہا طبیعت سیٹ تھی ویسی، گرمی ایݙی خاص ہے کائنی، لیکن وت وی روح آہدا پیا ہے پیوݨ تے۔ اچھا جی سنگت، welcome back تھی ڳیا۔ فرسٹ آف آل، اڄ اسلامی سال دا پہلا ݙینہہ ہے پیا، تے اسلامی سال جیڑھا مسلماناں دا شروع تھیندا ہے، او محرم توں شروع تھیندا رہندا ہے۔ تے اڄ یکم محرم ہے پیا، جیویں کہ تساں سارے ڄاݨدے وے، تے اے چار جیڑھے مقدس مہینے ہن پئے نا، انہاں دے وچوں ہک ہے پیا۔ محرم والا مہینہ قابل عزت ہے۔ محرم دا مہینہ ساکوں کیا سکھیندا ہے؟ محرم دا مہینہ ساکوں صبر کرݨا سکھیندا ہے، ساکوں قربانی کرݨا سکھیندا ہے اپݨے مال دی، جان دی۔ اس دے بعد حق دی جیڑھی ڳالھ ہووے، اوندے تے ساکوں قائم رہوݨا سکھیندا ہے، اوندے اتے ڈٹ ونڄݨا سکھیندا ہے، ٹھیک ہے۔ ظلم دے خلاف ٻولݨا سکھیندا ہے کہ اگر کتھائیں ظلم تھیندا پیا ہے، تہاݙا حق بݨدا ہے کہ تساں ظلم دے خلاف آواز اٹھاؤ۔ واقعہ کربلا دے وچ امام حسین علیہ السلام یزید دی بیعت نہیں کیتی، ٹھیک ہے۔ انہاں ظلم دے خلاف آواز اٹھائی ہے، چاہے انہاں کوں اپݨی جاناں وی قربان کرݨیاں پئے ڳئین۔ دیکھو، اگر انہاں اس ٹائم اتنا وݙا قدم چایا ہئی تاں اڄ جیڑھی اے مسلمانیت ہے پئی، اے جتنا وی اسلام ہے پیا، اے بچ سکے۔ اے سارا انہاں دا ݙتا ہویا ساکوں ہک تحفہ ہے پیا۔ تے اے والا جیڑھا مہینہ ہے پیا، اے اسپیشلی انہاں واسطے ہوندا ہے، ٹھیک ہے۔ محرم دے مہینے دے وچ کئی واقعات ہوسن۔ میں ایندے تے تھوڑی جہی ریسرچ کیتی ہے پئی، جیندے وچ حضرت موسیٰ دا ذکر تھیندا پیا ہئی، ساݙے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر تھیندا پیا ہئی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر تھیندا پیا ہئی۔ ݙوجھی ڳالھ ہے، جیڑھے فرقاں دے ہوندے نا کہ اوندا فرقہ سنی ہے پیا، اوندا فرقہ شیعہ ہے پیا، یار میں اے آہداں، میݙا جیڑھا ایمان ہے پیا، جیڑھے وی منݨ والے ہن، اساں ساریاں کوں منیندے ہیں۔ ساݙا جیڑھا دماغ ہے پیا نا، اے اس جگہ تے سٹک کھڑے کہ مولوی حضرات اے آہدن، ذاکرین اے آہدن، علماء اے آہدن۔ اے نہیں، میں اس بحث دے وچ نہ پڑنا چاہندا کہ میݙے منہ چ کوئی ایہو جہے الفاظ نکل ونڄے جیڑھا میں یوز نہ کرنا چاہندا یا میکوں نہیں ٻولݨا چاہیدا۔ اس پر میں ایندے وچ نہ پڑنا چاہندا، لیکن اے آہداں کہ اس جݙݨ اے واقعات تھئے ہن، نہ میں زندہ ہامی، نہ مطلب میں اس دنیا دے وچ آیا ہامی، نہ میݙا ابو، نہ میݙا ݙاݙا، نہ میݙا پرݙاݙا۔ یار، ہزاراں، 1400 سال پہلے دی ڳالھ ہے پئی، تاں کیویں کہیں کوں پتہ ہے پیا؟ پتہ ہوسی، کوئی نہ کوئی اتھوں جڑی چلدی آندی ہوسی، چلدی آندی ہوسی، چلدی آندی ہوسی۔ لیکن یار، امام حسین کوں قتل کرݨ والا وی یزید ہئی، مسلمان ہئی، حافظ قرآن ہئی، پتہ نہیں کتنے، 16 حج یا پتہ نہیں کتنے حج اوں کیتے ہوئے ہن پئے۔ تے بس تہاݙا دل جیں شے تے مطمئن تھیندے نا، تساں او کرو، تہاکوں غم حسین ہے، غم حسین مناؤ، ٹھیک ہے۔ او آہدن اگر حسین دی محبت دے وچ اگر ماتم کرݨا جائز ہے تاں میں ماتم کریساں۔ اگر حسین دی محبت دے وچ شیعہ ہووݨا اگر لازمی ہے تاں میں شیعہ ہاں پیا۔ فرقے دی قید لازم کونی، ٹھیک ہے۔ تساں بس اس مہینے دا احترام کرو۔ میں مزید ڳالھ نہ کرݨا چاہندا کیونکہ میرے کول اتنا نالج کونی یا اس لیول دی میں ریسرچ نہیں کیتی ایندے اتے۔ اساں لوگاں دے منہ چ جیڑھا سݨدے ہیں، اوہا اڳاں بیان کرینے ہیں۔ تے میکوں نہیں پتہ کہ کیڑھا بندہ سچ ٻولیندا ہے، کیڑھا بندہ جھوٹ ٻولیندا ہے۔ بس جس چیز تے تہاݙا دل اپݨا مطمئن تھیوے نا، او کرو۔ میں صرف تہاکوں ایہو آکھݨا چاہساں کہ اس مہینے دا تساں تھوڑا جیہاں احترام کرو۔ سارے مطلب جیڑھے بے حیائیاں والے کم ہن، گانے سݨنا یا اس طرح دے مطلب جیڑھے وی ہن پئے، او چھوڑ ݙیو۔ اس مہینے دے وچ تساں ایٹ لیسٹ پنج وقت دی نماز، تلاوت قرآن، کسے دا دل نہیں ݙکھاوݨا، ٹھیک ہے۔ حال اس تے میں اتنا ہی ڈسکس کر سکدا ہاں۔ باقی انشاءاللہ اڄ ٻدھ ہے پیا، جمعے کوں میں گھر ویساں۔ صرف اس پر ویندا پیاں کہ جے سارے کوں محرم تھیندے نا، لاہور دے وچ میں پچھلا محرم گزارا ہے۔ مجلس عزا اتھاں وی ہوندی ہے، لیکن نہیں پتہ ہوندا کہ کتھاں تھیندی پئی ہے یا اتھاں کتنے وجے ذاکر پڑھدا ہے تے کتنے توں کتنے وجے توڑی پڑھدا ہے، نہیں پتہ۔ لیکن میں اس پروں چھٹی گھن کے گھر ویندا پیاں کہ اتھاں تہاکوں ݙکھیساں کہ اتھاں محرم دے وچ کیا ہوندا ہے، اتھاں جیڑھا وی ماحول، جیڑھی وی سچویشن ہوندی ہے کہ اتھاں محرم کیویں منایا ویندا ہے، کیویں لوگ غم حسین منیندن۔ اتھاں مجلس عزا ہوندی ہے، ماتم داری ہوندی ہے، سبیلاں ہوندیاں، نیازاں ہوندیاں۔ میں تہاکوں سارا کچھ ݙکھیساں، ڈیٹیل نال ݙکھیساں۔ تقریباً ترے چار محرم توں شروع تھیسی، ہر ہک شے ݙکھیساں۔ جتھاں ماتم تھیندا ہے، جتھاں 10 محرم کوں تعزیہ آندن، امیر مسلم دی جوڑی آندی ہے، او تک میں سارا ݙکھیساں، ٹھیک ہے۔ تے باقی ایندے تے میں فی الحال کوئی ڳالھ نہ کرݨا چاہندا، نہ چاہندے ہوئے کہ میرے منہ چ کوئی، میرا ایجھا کوئی ارادہ کائنی، لیکن انہاں دی جیڑھی ڳالھ، مطلب، اس قسم تے کوئی منہ چ انسان دے غلطی نال وی ڳالھ نکل ونڄے نا، او لوگ اسے ڳالھ کوں نپ گھندن، باقی پچھلے سارے سینیریو کوں چھوڑ ݙیندن۔ کہ اوں ڳالھ کتھوں سٹارٹ کیتی، اوندا کرݨ دا مقصد کیا آئی پیا۔ تاں میں اے ڳالھ نہ کرݨا چاہندا، متاں میرے منہ چ کوئی جیڑھی ڳالھ نکل ونڄے۔ ٹھیک ہے، باقی انشاءاللہ تہاکوں میں ماحول ݙکھیساں۔ ہݨ وینے کھانا شانا کھانے ہیں، تے باقی جیڑھی روٹین ہے، او تاں نارملی طرح میں شیئر کریندا رہ ویساں۔ سنگت آئے ہاسے، الحمدللہ کھانا وغیرہ کھا گھدے۔ اڄ سارا گھر اے وقاص دے ذمے ہے پیا، گھر کوئی وی کونی، نہ باجی، نہ بچے، نہ انہاں دے گھر والے، مطلب کوئی وی کونی۔ اچھا، تلے کم شم تھیندا پئے، جیویں کہ مستری وغیرہ لڳے ودن، رکشہ آیا کھڑے، ایندے تے پتہ نہیں اے لوڈ تھیندا پئے، ایندا کوئی کم ہوسی یا مسئلہ ہوسی، اے سیٹ کراوݨا ہے۔ تے نصر صاحب ہونی سامݨے کھڑے ہن، پوداں کوں پاݨی ݙیندے ہوئے۔ حاج صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ توں کیا کریندا کھڑے اتھاں؟ ݙیکھ، پسینہ کیوں آیا کھڑے تیکوں اتنا؟ حالانکہ موسم بڑا کمال دا ہے پیا یار۔ ان تے ݙیکھو تہاکوں سورج وی نظر آندا پیا ہوسی، لیکن گھیبرا گھیبرا موسم ہے پیا، ٹھڈا موسم ہے پیا، ٹھڈی ٹھڈی ہوا چلدی کھڑی، لیکن ایکوں وی پسینہ آیا کھڑے۔ کیوں آیا کھڑے، میکوں اس چیز دا نہیں پتہ، لیکن ہک مین تے امپورٹنٹ ڳالھ جیڑھی تہاݙے نال کرݨی ہے پئی، او کیا ہے، میکوں آپ کوں نہیں پتہ۔ جیڑھلے یاد آسی تہاکوں ݙسا ݙیساں۔ باجی پودے اپݨے گھر ڈھگ سارے لائے ہوئے ہن۔ اے سامݨے مالٹے ہن پئے، اے مالٹے ہن مرشد، اے مالٹے ہن، اے پروں امب ہے تے اے کیلے ہن پئے، اے والے۔ اے کھڑن کیلے۔ باقی ولاگ اینڈ کر ݙیوں یا ہلے بݨاؤں؟ ݙیکھ کتنا بݨ ڳیا جی۔ بݨ ڳیا، 60 10 منٹ دا بݨ ڳیا اس۔ ٻہوں ہے ٻیا۔ ہاں، ٻہوں ہے پئے سنگت۔ سامݨے میری لاری او پارک تھئی کھڑی ہے۔ چلو، باقی اڄ دا ولاگ کرنے ہیں اینڈ۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ آوݨ والی ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپݨا بہت سارا خیال رکھیں، دعاؤں میں یاد رکھیں۔ باقی جیڑھی ڳالھ تہاکوں میں کیتی ہے کہ محرم دا مہینہ چلدا پئے، اس مہینے دا احترام کرݨا ہے، ادب کرݨا ہے، ٹھیک ہے، نماز پنج وقت دی پڑھݨی ہے، صبح صبح اٹھ کے قرآن پاک دی تلاوت کرݨی ہے، تے کسے نال ݙو نمبری نہیں کرݨی، زیادتی نہیں کرݨی، حق سچ دا ساتھ ݙیوݨا ہے، ڈٹ ونڄݨا ہے، لڑݨا ہے اپݨے حق واسطے، کہیں دا مارݨا نہیں تے کہیں دا اپݨا ہووے تاں چھوڑݨا نہیں۔ باقی کیڑھی ڳالھ ہے پئی، شیعہ سنی ہووݨا لازم نہیں، علی علیہ السلام دی محبت دے وچ پیو دا ہووݨا لازمی ہے پیا۔ اوکے۔ کیوں مرشد؟ بالکل۔ ٹھیک آکھاں میں؟ بالکل۔ شیعہ سنی کوئی لازمی ہے؟ نہیں۔ ہاں، اوکے۔